صوت احساس ويا عباس بنتكلم يا وفا. كل شي راح لحظة غيابك واستراح قلبي بعذابك، حتى لو ترجع لثاني راح اقول اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه. من دفعة والباب طاحت فوق التراب، من دفعة والباب طاحت فوق التراب، وبعينك كبيرة كبيرة، وكبر الجرح العاشر بحصيرة بحصيرة تشيلك من جوا. علي شجرة ربيعي، علي باكر شفيعي، علي يفزع، علي يشفع، علي يعرف. أبد ما انساك حاشا وكان عداني الخير لو انسى، تريد انساك يشرب. بسم الله الرحمن الرحيم. وأقم الصلاة لدلوك. أين بقية الله التي لا تخلو من العترة الهادية؟ أين برد شارك يا صبح، مو حسين اللي ينذبح. برد شارك يا صبح، مو حسين اللي ينذبح، مو حسين. لا حسيني وياي باكر، لا قمر بلا شال الشهيد حسين خويته وشبانه، خلى المدينة تموج من قواه. وبشر الذين آمنوا وعملوا الصالحات. من دفعة والباب طاحت فوق التراب، من دفعة والباب طاحت فوق التراب، وبعينك شفت نار بأطراف الحجاب. ملائكة السماء تغضب لمن في دارها تضرب، ومن إرث لها يغصب هي الزهر. خطار جاني يا هلا بجيته، محلى الابو لو مر على بنيته، بس ما تطيح عيونه بعيوني. ولا تكونوا كالذين نسوا الله. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم.